ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سادىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 5-ئاينىڭ 17-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ قىلساق، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، پىرېزىدېنت ترامپ 16-كۈنى ئاقسارايدا ئۆتكۈزۈلگەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھاۋا بوشلۇقى ئارمىيەسىنىڭ بايراق كۆرسىتىش ياكى بايراق كۆتۈرۈش مۇراسىمىدا شۇنداق دېدى: ئامېرىكا بۈگۈن، ئامېرىكا قوشما شتاتلىرى دەرىجىدىن تاشقىرى راكېتاغا ئىگە بولدى. شۇنداقلا ئاقساراينىڭ سابىق مەسلىھەتچىسى ستىۋ باننون 16-كۈنى زورىۋان ھاكىمىيەت پات ئارىدا گۇمران بولىدۇ ياكى ئاغدۇرۇلىدۇ، دېدى. مەن بۈگۈن ۋىرۇس ئەھۋالىدىن سىلەرگە مەلۇمات بېرىشىم كېرەك ئىدى، CNNنىڭ مەلۇماتىنى، بىراق ئۈلگۈرەلمەي قالدىم، مېنى كەچۈرۈڭلار ۋەتەنداشلار. ماۋزۇنىڭ ئۆزىگە كېلەيلى. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا تەرەپ خۇاۋېي شىركىتىنى مۇكەممەل قامال قىلدى. پىرېزىدېنت ترامپ ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنى يەنە باشلىدى. 2دە 0 بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 16-كۈنى ۋەنۋېي تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2دە 0 دېگەن بۇ ساننى چۈشىنەلمىدىم، مېنى كەچۈرۈڭلار. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئىككى كۈن بۇرۇنقى 15-كۈنىدە ئىككى تۈرلۈك ھالقىلىق ۋەقە يۈز بەردى. بۇ ھالقىلىق ۋەقەنىڭ بىرىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو ئۇچۇر ئالاقە ئۈسكۈنىلەر ئىشلەپچىقارغۇچى خۇاۋېي شىركىتىنى تەمىنلەشنى قىسقارتتى. بۇ ھالقىلىق ۋەقەنىڭ ئىككىنچىسى، خۇاۋېي شىركىتىنى ئاندرويد بىلەن تەمىنلەيدىغان مۇھىم شىركەت تەيۋەن جىديەن شىركىتى ئامېرىكىدا يۇقىرى تېخنىكىلىق ئاندرويد ئىشلەپچىقىرىش پىلانى بويىچە شىركەت قۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. دىققەت، مۇشۇ نۇقتىغا دىققەت. خۇاۋېي شىركىتىنى تەمىنلەش چەكلەندى. تەيۋەننىڭ يەنە شۇنىڭغا ئوخشاش شىركىتىنىڭ ئامېرىكىدا شىركەت قۇرۇشىغا رۇخسەت قىلىندى. دىققەت، ۋەتەنداش. قۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ ئىككى ۋەقەنىڭ يۈز بېرىشىدە ئارىلىقتا پەقەت بىر نەچچە سائەتلا ۋاقىت ئۆتتى. بۇ تاسادىپىي ئەمەس. ئارىلىقتا پەقەت بىر نەچچە سائەتلا ۋاقىت ئۆتتى. تەكرارلىدىم، ۋەتەنداش، بۇ تاسادىپىي ئەمەس. ئوبيېكتىپ ئۈنۈمدىن ئېيتساق، مەسىلەن، ئوبيېكتىپ ئۈنۈمدىن ئېيتساق، مۇنداق بولدى. ئامېرىكا خۇاۋېي تەمىنلەش لىنىيەسى ھۇجۇم قىلىشنىڭ دەرىجىسىنى ئۆرلەتتى. يەنە بىر تەرەپتىن بولسا، خۇاۋېي شىركىتىنىڭ شېرىكى تەيۋەن جىديەن شىركىتى ئامېرىكا تەرەپتە تۇرىدىغان قىياپەتنى كۆرسەتتى. ئەگەر بۇ ۋەقەلەرنى پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ يېقىندىن بېرى جۇڭگو ئامېرىكا ئايرىلىپ كېتىدۇ نەزەرىيەسىنى ئۈزلۈكسىز تەكرارلىشىدىن مۇۋاپىق تەھلىل قىلىدىغان بولساق، ئامېرىكىدا جۇڭگونىڭ تەمىنلەش لىنىيەسىگە ھۇجۇم قىلىش دولقۇنىنىڭ پەردىسى كۆتۈرۈلدى. كۆزەتكۈچىلەر مۇنداق تەسۋىرلىدى: بۇ قېتىمقىسى ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنىڭ ئىككىنچى قېتىملىق دولقۇنىدۇر. يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى تۆۋەنگە چۈشۈرۈپ قويدى. لېكىن جۇڭگو تەرەپ ھەدەپ ئامېرىكادا ئىشلەپچىقىرىلغان يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى، گۆش ۋە پۇرچاق دېگەندەك ياكى نوقۇت دېگەندەك مەھسۇلاتلارنى ھەدەپ ئىمپورت قىلىشقا باشلىدى. لېكىن بۇ ھەرىكەت، يەنى ئىمپورت قىلىش ھەرىكىتى ھەرگىزمۇ ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋەتلىرىدە ھارارەتنىڭ پەسەيگەنلىكىنى چۈشەندۈرۈپ بەرمەيدۇ. ئەكسىچە، ئۆتكەن جۈمە كۈنى، يەنى 15-كۈنى ئامېرىكىغا مۇناسىۋەتلىك ئوتتۇرىغا چىققان ئىككى پارچە خەۋەر ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋەتلىرى زىددىيىتىنىڭ پەسىيىپ قالغانلىقىنى ئەمەس، بەلكى يامانلىشىۋاتقانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. بىرىنچى، ئامېرىكا تەرەپ خۇاۋېي شىركىتىنى يېرىم ئۆتكۈزگۈچ تېخنىكىسى بىلەن تەمىنلەشكە چەكلىمە قويدى. ئامېرىكا سودا مىنىستىرلىكى بىر بەلگىلىمە ئېلان قىلىپ، ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئامېرىكىنىڭ تېخنىكىسى خۇاۋېي شىركىتىگە سېتىپ بېرىدىغان يېرىم ئۆتكۈزگۈچ تېخنىكا مەھسۇلاتلىرىنى ئىشلىتىشتە بىردەك ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ رۇخسىتىنى ئېلىش تەلەپ قىلىندى. دېمەك، بۇ چەكلىمە تېخىمۇ ئېغىر بولدى دېگەن گەپ. ئىككىنچى، يەر شارى بويىچە ئاندرويدنى ۋاكالىتەن ئىشلەپچىقىرىدىغان تەيۋەن GDM باشلامچى شىركىتى ئامېرىكا زاۋۇت قۇرىدىغان پىلانىنى ئېلان قىلدى. تەيۋەن GDM شىركىتى 10 مىليارد 20 مىليون دوللار مەبلەغ سېلىپ، ئامېرىكىنىڭ ئارىزونا شتاتىدا زاۋۇت قۇرىدىغان بولدى. بۇ ئىشنىڭ سەزگۈرلۈكى ئىنتايىن يۇقىرى. ئامېرىكىدا ھەربىي ئىشلارغا كېرەك ئاندرويد ئىشلەپچىقىرىلىشى كېرەك. مەسىلەن، كۈرەشچى ئايروپىلانلارنىڭ بىر تەرەپ قىلىش ئۈسكۈنىلىرى ئامېرىكىدا ياسىلىپ چىقىلىشى كېرەك. زاۋۇت قۇرۇش ھەربىي ئىشلار تېخنىكىسىنىڭ جۇڭگوغا ئېقىپ كېتىشىنى توسۇپ قالالايدۇ. دىققەت قىلىشقا ئەرزىيدىغان بىر تەرەپ شۇكى، پىرېزىدېنت ترامپ 14-كۈنى مۇنداق دېدى: يۇقۇملۇق ۋىرۇس سانائەتنىڭ ئامېرىكىدا بولۇشىنى، يەنى ئامېرىكا سانائەت شىركەتلىرىنىڭ ئامېرىكىدا تۇرۇشىنىلا گەۋدىلەندۈردى. تەمىنلەش لىنىيەسى جۇڭگودىن چېكىنىپ چىقىشى كېرەك. شۇنىڭغا ئىشىنىشىمىز كېرەككى، ئامېرىكىنىڭ خۇاۋېي شىركىتىگە قاراتقانلىرى بۇ تېخى بىر باشلىنىشتۇر. كەلگۈسىدە بەلكى ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ھەر قايسى ساھەلىرىگە سىڭىپ كىرىدۇ. كەچۈرۈڭ، ۋەتەنداش.